السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن اچ ساری و اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی من شمے واستا آرتا پدا بہائی دوچی گد۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ سجن اچ ساری ءَ ای سوٹیں شما گندگ کت کنے، اچو خاصیں سوٹیں نئیں، ٹو بی ویری آنسٹلی، لیکن ہمشیں کہ پر پریں دوچیں و ایشی ءِ قیمت ایں 67,000، یعنی 67,000، اور استیں بزاں کہ چو بلیدہ و تربت ءِ اصلی دوچی نہ لگیں۔ دگہ یک شریں دوچی استیں، انو جو شمئے دیما ایں، سورے رنگی سوٹیں، باز پر پر دوتکا وش لگگیں، ٹو پیس سوٹیں۔ قیمت ایں 52,000۔ ایشی علاوہ بھی شریں شریں ڈیزائن ایں، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمئے نیمگا چہ دوستی محبت ایں۔ اے سمپلیں سوٹاں جو ایشی چہ ساری بھی باز دفعہ ما شیئر کتگاں، ایشی توکا دو کلر آں، یکے ایشی گلابی اور یکے ایشی چو گرے اور بلیک کلر ءِ توکا ایں۔ اور ایشیانی قیمت ایں 14,000، بزاں 14,000 ءَ یک سوٹی کپیت ایں۔ اور ایشی علاوہ بھی کلر استاں ایشی توکا، اگاں کسے زورگ لوٹیت ئے گڑا من انسٹاگرام ءَ کانٹیکٹ بکنے، منی Instagram I D description box ءِ توکا ایں۔ ایشی علاوہ ای مٹھو رنگے سوٹ کٹگ گلیں، ایشی را ما پہلا بھی شمئے گوما شیئر کتا اور اے انگتک بہا نہ بوتا۔ ہمے وجہ چہ ما دوبارہ شیئر کتا تاکہ ہر کسا نہ دیستا آ بگندیتی۔ اے دوچ وا سک خوبصورتیں اور ایشی پرائس بھی سک مناسب ایں اے دوچانی حساب چہ۔ 77,000 یعنی 77,000، نوکیں پٹ و دامنانی گوما، لیکن ایشیں کہ گوشانی گون نئیں، ٹو پیس سوٹیں، پشک و شلواراں، لیکن پٹانی بچارے چو خوبصورتی اور گدے جند اصلی مکھنیں۔ مرچی است ہمیچو، نو باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔